السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ تو دوستو، اڄ آلی کہاݨی دے نال حاضر تھی ڳیاں بھراواں دی خدمت وچ۔ تو دوستو، جیڑھی میݙی اڄ آلی سٹوری ہے، اے ہک پاکستان دے ہک نامور بندے دی سٹوری ہے، جیندا تذکرہ پاکستان توں علاوہ تہاکوں بھارت دے، انڈیا دے وچ وی ایندا تذکرہ ملسی۔ تو دوستو، اڄ آلی جیڑھی کہاݨی ہے، او ہیوے ملک چراغ بالی تے۔ ملک چراغ بالی، ضلع سرگودھا، جیندی اس ٹائم تحصیل ہوندی ہے خوشاب، جیڑھا اڄ کل ضلع ہے، اس ویلے اے اوندی تحصیل ہوندی ہے۔ تاں تحصیل جیڑھی خوشاب ہئی، اس دا ہک علاقہ ہے ہڈالی۔ ہڈالی دے اے رہوݨ والا ہئی۔ اس دا والد دا ناں ہئی محمد حیات۔ قوم اس دی ہئی اعوان، ملک فیملی۔ اے بالی جیڑھا ہے نا لفظ، اے ہک ذیلی شاخ ہے اعوان فیملی دی۔ اس واسطے اس دا ناں ہے ملک چراغ بالی۔ پیو دا ناں محمد حیات۔ ایندی والدہ دا تعلق وی اعوان فیملی نال ہے۔ اے چار بھرا ہن تے پنج بھیݨیں ہن۔ اے بچپن توں ہی ضدی تے اکھڑ طبیعت دا مالک ہے۔ قدآور جوان ہئی تے کڑیل جوان۔ دلیر آدمی ہئی، ایندے وچ جرات تے بہادری وی ٻہوں زیادہ ہے۔ اپݨے اس ایریے دے وچ اے کہیں کوں اڳاں نہیں ودھݨ ݙیندا۔ سکول وچ ہئی تاں مار تراڑ اس دی ہوندی ہئی، محلے دے وچ وی ہوندی ہئی۔ تاں اے ہے کہ قرآن مجید اے پڑھدا ہے، قرآن مجید اے مکمل اس پڑھا۔ سکول جیڑھا ہئی اتھائیں ہڈالی دے وچ وی اس ویلے مڈل سکول ہوندا ہئی، مڈل تک اس تعلیم حاصل کیتی۔ لڑائیاں جھڳڑا جیڑھا ہے نا، او اوویں ایندا جاری ہوندا ہے۔ اس ویلے اس دا پیو محمد حیات تے اس دا ہک بھرا، اے فوج دے وچ ہوندے ہن۔ فوج دے وچ ہوندے ہن تے انہاں دی ڈیوٹی ہوندی ہے کلکتہ۔ اے وت ملک چراغ بالی کوں نال گھن ڳئے انہیں کلکتہ۔ اتھاں فوج وچ انہاں کوں بھرتی کرایا۔ تو دوستو، تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں چا، کئی ساݙے نویں دوستاں کوں اس ڳالھ دا پتہ نہ ہوسی کہ اڄ کل جیکوں اساں ڈی سی آہدے ہیں، ڈپٹی کمشنر، تے اس ٹائم انگریز دا دور ہے، تاں اس ٹائم ڈی سی کوں سݙیندے ہوندے ہن وائسرائے۔ اے جیڑھا وائسرائے ہئی، اوندا جیڑھا حفاظتی دستہ ہئی، اوندے وچ اے شامل ہئی۔ تاں پچھوں جیڑھا محمد حیات ہئی نا جی، اس دا ہک اپݨی قوم دا ہک بندہ ہئی، مدد خان، او وی بالی ہے، مدد خان بالی۔ انہاں دا آپس دے وچ چپکلش ہئی، انہاں دا لڑائی جھڳڑے انہاں دے چلدے رہندے ہن اپݨی برادری دے نال۔ جتنے تئیں ملک چراغ بالی اپݨے علاقے چ رہندا ہئی تاں اس وقت او انہاں نال نین کھڑیندے۔ انہاں کوں پتہ ہئی کہ ملک چراغ بالی لڑائی جھڳڑے دا سپیشلسٹ ہے تے اے اساں ایندا مقابلہ نہیں کر سڳدے۔ اے جیڑھلے کلکتے لڳا ڳیا فوج دے وچ، تاں پچھوں جیڑھا مدد خان بالی ہئی، اس دے جیڑھے بیٹے ہن، انہاں پچھوں پر پرزے کڈھݨے شروع کر ݙتے۔ محلے آلیاں نال لڑݨا، ہر شریف آدمی نال لڑݨا، انہاں دے خاندان نال وی لڑدے رہندے ہن۔ لیکن ہک ݙیہاڑے انہاں ٻہوں وݙی زیادتی کیتی۔ زیادتی کیڑھی کیتی کہ انہاں حملہ کر کے اس دے گھر دے اتے چراغ بالی دی بھرڄائی کوں انہاں اغوا کر گھدا۔ تاں دوستو، تہاکوں پتہ ہے بھئی کائنات دے وچ ترے سبب ہوندن لڑائی جھڳڑے دے: زر، زمین، ایہ ہݨ تہاکوں آپ کوں پتہ ہے۔ تاں دوستو، زر تے زمین ایہ جیڑھا ہے نا، ٻہوں ݙاڈھے رولے ہوندن۔ جیڑھلے محمد، اس کوں پتہ لڳا ہے، اپݨا ملک چراغ بالی کوں، کہ ساݙی عزت دے اتے انہاں ہتھ گھتا ہے، ساݙی عزت کوں چا گھدا۔ اے کلکتے چوں فرار تھیا ہئی گھوڑی دے اتے۔ چٹے رنگ دی گھوڑی ہئی، اوندے اتے اے سفر کیتا اس کلکتے چوں توڑ ہڈالی تک۔ جیڑھلے اے اتھاں پہنچے تاں او ایندی بھاوج کوں علاقہ غیر دے وچ انہاں غائب کر چھوڑا۔ تاں اس ٹائم دوستو، اے اسلحہ اتنا عام نہیں ہوندا۔ اس ٹائم جیڑھی لڑائی تھیندی ہئی، او ہوندی ہئی برچھے دی، بھالے دی، خنجر ہوندے ہن، تلواراں ہوندیاں ہن، تے ݙانگ سوٹا تے زیادہ تر کلہاڑی۔ کلہاڑی تے خنجر اے ݙو زیادہ تر استعمال اے تھیندے ہن۔ اے آئے جیڑھلے اپݨے ساتھیاں کوں کٹھا کیتس، انہاں بالیاں والے محلے دے وچ انہاں تے حملہ کیتا ہے۔ ترے بندے انہاں مار چھوڑے ہن۔ ہک او جیڑھا مدد خان بالی ہئی، او اوکوں مارا نے، ہک محمد خان بالی کوں مارا نے، ہک ٻیا تریجھا بندہ وی ہئی، ترے بندے انہاں مارے ہن۔ جیڑھا مین مدعا ہئی نا، اوندا ناں ہئی سرفراز، او زخمی تھی کے نکل ڳیا ہئی۔ اس توں بعد کیونکہ اس تے قتل دے پرچے تھی ڳئے ہن، اے مفرور تھی ڳیا۔ وت جیڑھلے مفرور تھیا تاں اس مختلف اوقات دے وچ اپݨے مخالفاں دے اتے اس حملے شروع کر ݙتے۔ جتھاں کوئی اپݨے مخالف کوئی بندہ نظر آندا ہئی تاں اے اوکوں رکھدا نہیں، مار ݙیندا ہئی۔ تاں دوستو، ایندے تے ایں تقریباً 35 بندے قتل کیتے ہن، 35 ایف آئی آراں ایندے تے 302 دیاں درج ہن۔ ڈکیتی دیاں، راہزنی دیاں، او لاتعداد ایندے اتے ہن۔ تاں دوستو، اس دور دے وچ، اے او دور ہئی جݙݨ محمد خان ڈھرنالیا وی زندہ ہئی۔ اے سکیسر آلیاں پہاڑیاں دے اتے جیڑھلے نکلدا ہئی نا، تاں اے وت محمد خان ڈھرنالیے کول اے پناہ ونڄ گھندا ہئی۔ محمد خان ڈھرنالیے تے اس دی آپس وچ بڑی یاری دوستی انہاں دی ہئی۔ تاں اس اتنی ات مچائی ہوئی ہئی، لوگ اتنا تنگ ہئی کہ پچھو نہیں۔ ضلع سرگودھا دا جتنے تھاݨے ہن، ہر تھاݨے دے وچ ایندے تے ایف آئی آراں تھئیاں ہوئیاں ہن، ہر تھاݨے دے وچ ایف I R ہے۔ تاں 1956 توں 1962 تک اس دا عروج دا زمانہ ہے۔ 1956 دے وچ آ کے پولیس آلاں اس the history جیڑھا ہے نا، شے کیتی، ہسٹری دی کھول ݙتی، ایکوں اشتہاری قرار ݙے ݙتا ڳیا۔ وت ایندے تے اس ٹائم جیڑھا انعام مقرر کیتا ڳیا ہئی، اڄ دا ٻہوں وݙا انعام ہئی، 2 مربع زرعی اراضی، 2 مربع یعنی کہ 50 ایکڑ۔ تے 2000 روپیہ نقد۔ اس ٹائم the 2000 روپیہ اڄ کروڑاں دی حیثیت رکھدا ہے۔ اے اوندے تے انعام مقرر ہئی۔ وت اے مفروری دے دوران ہک دفعہ شاہ پور میلے دے اتے آندا ہے تے اتھاں اے نپا ویندا ہے۔ مفروری دے دوران، مفروری توں بعد اے ایندی پہلی گرفتاری ہوندی ہے۔ پہلے وی ہک ݙو دفعہ گرفتار تھیا ہئی، لیکن اوندے وچ ایندی ضمانت تھی ڳئی ہے۔ وت اتھاں جیل دے وچ رہ ڳیا۔ وت ایکوں ہک جیل وچ نہن رکھدے۔ ایکوں کہیں ویلے تاں مچھ جیل بھیج ݙیندے ہن، کہیں ویلے میانوالی جیل بھیج ݙیندے ہن تے کہیں ویلے ساہیوال جیل بھیج ݙیندے ہن۔ اے ترے جیلاں ساریاں بڑیاں مشہور جیلاں ہن، جتھاں خطرناک ترین بنداں کوں رکھا ویندا ہے۔ تے اے انہاں جیلاں دے وچ اے گھومدا رہندا ہئی۔ پر جݙݨ اے، اس توں پہلے، اے جیل ونڄݨ توں پہلے ایندی ہک اپݨی برادری وچ شادی وی تھئی ہئی، لیکن کیونکہ اے مفروری دی زندگی گزریندا ہئی، او اپݨی بیوی کوں نال نہیں رکھ سڳدا۔ اس واسطے او شودی عورت ساری زندگی اپݨے پیکاں دے بوہے تے رہی ہے۔ تہاکوں دوستو ݙسیندا پیاں، جیڑھا میانوالی جیل دے وچ ہئی نا، اتھاں ایندی ملاقات پاکستان دی ہک ٻہوں وݙی شخصیت نال تھئی ہئی، نواب اکبر خان بگٹی نال۔ او وی اس جیل دے وچ ہئی جݙݨ اے جیل دے وچ ڳیا۔ لیکن اے ہے کہ اے جیڑھی جیل دے وچ ویندا ہئی نا، اے اپݨی کھڑپینچی نال، اپݨی ٹرنیلی نال ریہے۔ جیل دے وچ ٻہہ کے ایندا آرڈر ٻاہر چلدا ہوندا ہئی۔ کوئی بندہ ایندے خلاف نہ بیان ݙیندا ہئی، نہ کوئی گواہی ݙیندا ہئی، کیونکہ ایندے ساتھی تاں ٻاہر ہن۔ اے تاں جیل وچ ٻہہ کے وی اپݨے گروہ کوں، اپݨے گروپ کوں اے ڈیل کریندا پیا ہئی۔ تاں اس ٹائم جیل دے وچ اے ٻیٹھا ہویا ہئی تاں ایندی بڑی دہشت ہئی۔ تاں دوستو، اے اڄ دا ہئی پارٹ 1۔ کل میں ایندا تہاکوں سݨائیساں پارٹ 2 کہ اس جیل کیوں تروڑی ہئی، جیل دے وچوں اے کیوں فرار تھیا ہئی، ایندی کیڑھی مجبوری ہئی، تے اڳاں ایندے نال جتنے واقعات ہن، او میں دوستاں دی خدمت وچ کل انشاءاللہ پیش کریساں۔ ویڈیو وݙی تھی ویندی ہے، بس ایڈٹ ہی نہیں تھیندی، تے بعد اپلوڈ تے بڑا ٹائم لڳدا ہے۔ میری مجبوری ہوندی ہے کہ ویڈیو چھوٹی بݨاواں، زیادہ ویڈیو بݨ ونڄے تاں بعد دوست اس کوں سکپ کر ݙیندے ہن، ݙیہدے وی نہیں۔ تاں کوشش اے ہوندی ہے کہ میں مختصر الفاظ دے وچ میں دوستاں دی خدمت وچ پیش کراں۔ تے کل وت انشاءاللہ دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں ہک نویں کہاݨی دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔